نه جوڙ، ٿا گهوٽ گهورون گهورن، چاڙهيائون گهوٽ گهوڙي تي، پيا سرگس گهمائن، ڄن لائون، ڪن صلاحون، پيا وڃڻ وايون ڪن، وڌئون ڪنوار ڪجائي ۾، ڀت کاڌو ڀاون، نڪاح پڙهي نورل چي سائين کارڪون کاڌيون خانن. سبحان الله. سائين سنبريو سانورن، ٻانها موچو پوئتي. سائين ٻانها موچو پوئتي. دولهن ٿس وڳو، اتر ڏئون اوٿر ٿي، اچي جهولو جهڪ لڳو، سائين ٻيڙو تنهن پاڻيء ۾ منهنجو پرزا ٿي ڀڳو. سبحان الله. چيس پئي سائين جنهن ۾ پٽ هو سڳو هو سو سڄو ٻيڙو ويو سيرن. سبحان الله. هاڻ بادشاهه پيء ڇا پيو چئي ٻڍڙي کي، مائي جيڪو سڄو ٻيڙو ويو سير ۾، سو تختو ڪيئن ترندو، سوين پير، سوين فقير، مائي هر ڪوئي هلندو، وڃي نالو رهندو الله جو ٻيو ڪو ڪونه رهندو. سبحان الله. مائي اهو تختو ڪيئن ترندو جيڪو پرزا ٿي ويو پاڻيء ۾. چيس پيو مائي جيڪو پرزا ٿي ويئي پاڻيء ۾، سو ويڙهي ماڳ مري، اڙي مڌ ويهه تون ماٺ ڪري، ڇو ٿي آهين چري، نه ته ڪڍ نئين ڪنار سان ويندئي گڍ ڳري. جيڪڏهن ويڙها ماڳ مري سي وري نه ايندا وطن تي. هاڻ سي ٻڍڙي ڇا پي چئي بادشاهه پير کي، سائين واري آڻين وطن تي نه ته واري وجهنديسان ونگ. واري آڻين وطن تي، نه ته واري وجهنديسان ونگ. سائين ميڙي ڏي مڇن کئون، عضبا تنين جا انگ، پوء پڄني دهل درياء تي پوء راڄ ڏسئي رنگ. سبحان الله دم. اٿي پير پتنگ ڪر عرض الله کي. هاڻي سائين ڪري عرض الله کي، پيو سائينء کي سڏ ڪري، سڏ ٻجهڻون مٺڙي محي الدين جا، پيو غافل گڏ ڪري، سائين نمائي جو نورل چئي، هي رن the ريهون ڪري اچي پيو ويل پٽ وري. ادا اهو تختو پيو تري، جيڪو دولهن ٻڌو ئي درياهه ۾. سبحان الله. سائين حبيب آڻي هٿ، ڪوٺيون ڪڍيون ڪنڊ مان. ڪامل جي ڪرمن جي، ڪهڙي ڪٿيان ڪٿ. ڪيئين ماڙ مٺل چئي، سينگاريائين سٿ. محبوبن جي مٿ، آهي رحمت راڄ ۾. الف کي اوڏا، اندر جن اجاريو. رڪن جيئن رانباهه ڪري، تڙ مٿي توڏا. عاشق سر سجدي ۾، گڏ ڪري گوڏا. ٿا روئن راتو ڏينهن، ڇپر ٿي ڇوڏا. ماڻن مرادون مٺل چئي، ٿا رنگ وٺن روڏا. ان ڪيميائي جي ڪوڏا، مڙئي جن تي مست ٿيا. سائين عرض آ ته خدا جي پاڪ دلبر جو نه مٽ ٿيو آ نڪي.